الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. صدق الله مولانا العظيم. گوشداروک و چاروکیں منی مہروانیں براتاں، دوست و عزیزاں، قرآن مجید ءِ تہا اللہ رب العزت ءَ لہتیں جاگہاں شرک ءَ و رند وتی مات و پت ءِ فرمانبرداری و آئی حکم ءِ منگ ءِ حکم کرت۔ ہمے پیم آیت ہستاں کہ واعبدوا اللہ ولا تشرکوا به شیئا وبالوالدین احسانا، اللہ رب العزت ءِ عبادت ءَ بکنے، بندگی ءَ بکنے، او گوں آئی کس ءَ شریدار مکنے۔ آئی ءَ بعد ہمے چیزیں، وبالوالدین احسانا، گوں وتی مات و پتاں نیکی بکنے، شری بکنے۔ ہما پیم کہ وہدے کہ یک چکے کسان بی، آئی مات و پت آئی ہزمت ءَ کناں، آئی خدمت ءَ کناں، و آرا رودیننت و ٹوہ کناں، و اے دورانیہ ءِ تہا چہ مات و پتاں ہر چی بیتیں، آ وتی چک ءِ سرا ندر کناں، قربان کناں۔ وہدے کہ چک ٹوہ بی، گڑا پدا چک ءِ باری بیت کہ آ وتی پت و ماتانی بابت ءَ یک چیزے بکن۔ بلے بنیادی ہبر اش انت کہ یک پتے وتی چکا چہ پیم کہ رودینیت، آئی چک گوں وتی پتا ہما پیم رفتار و برتاؤ کن۔ اگرچہ آئی دلا نہ بی، بلے فطرت یا کہ دل ءِ ہما بگوشنت کہ ضمیر آ مردمارا ہمے چیزا کنگا مجبور کن۔ آ وت نہ گوشی، وت نہ لوٹی، بلے آئی دل ءِ ہمے گپ و آئی کینہ یا بغض یا کہ آئی محبت و یا کہ دگہ چیزے کہ آئی دل ءِ تہا رستا، ہما چیز آرا مجبور کن کہ آ گوں وتی مات و پتاں ہما رفتار و ہما کردارا کنگا شروع کن۔ اگر پت ءِ عادت بی چہ کسانی ءَ مال ءِ جم و جوڑ، چست و ایر و دزی و ٹگی ٹوری، گڑا چک ہمے لین ءِ تہا روت و وتی پت ءِ نام ءَ روشنا کن۔ یا کہ گوں وتی پت ءِ پیما ہمے کار کنت و آئی پت ءِ عزت چہ آئی دل ءَ در کیت و رو۔ یا کہ اگر یک پتے مزدورے غریبے وتی دو ٹیمبے ورگ ءَ کاریت، وتی چکارا داں و آرا رودینیت، گڑا اے چک وہدے کہ باندا ٹوہ بی، گڑا آ پت ءِ پیم بی۔ گڑا پت ءِ و مات ءِ کردار چے پیم کہ بنتیں، چک ہما پیم حصہ زوری۔ بلے اگر یک پتے و ماتے آ وہدے کہ لوٹن کہ وتی چکا تربیت بکناں، وتی چکا ادب بدیاں، گڑا اشی صورت اشن کہ پت گوں وتی چکا باز لاڑ مکن کہ آرا وتی سرا بنندارینی و آ ہر چی کہ گندگی و ہرابی و شری کن، آرا ہچ مگوشی و گوں آئی بدی ہم آئی کرا بوشتی تو وہدے کہ یکے مردمے آئی کرا شکایتے یا کہ یک ہبرے کاری تو گوشی کہ تی چکا اے پیم کرتا، اے پیم کرتا، اے آ چیزاں توجہ نہ داں، بلکہ گوشی کہ چکے زانگ نبی، چکے کسانے، تنے وتی ہر چیزے کرتا، ٹوہ بی زاں۔ اگر مردم اے پیم کن، گڑا آ بزانت کہ آ وتی چکا وت برباد کن۔ و دومی اشیں کہ وہدے کہ پت وتی چکا ہنچو کہ گندی، چہ سلام و کلام یا ہبر و حال احوال پیش دو سے دژمانے داں یا کہ ہبرے داں یا کہ وتی چکارا عزت نہ داں۔ چک ہم یک انسانے، یک نفسے، یک جانے، چکارا ہم عزت لوٹی۔ اگاں تو چکارا عزت دئے، ترا عزت داں۔ اگاں عزت نہ دئے، پدا گڑا آ ہنچو تہ برداشت کنان، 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 آخرا چہ دستا در کیت رو۔ بلے پدا رندا ہمے گلہ کنگ بی کہ مئے چک مئے ہبرا نہ زورنت و مئے دیما نیاینت و چش انت و اے وڑیں۔ بلے اشی بنیادی گپ ہمش انت کہ پت گوں وتی چکا چے پیم رفتار کن، چے پیم گوں آئی گپ و تران کن، چے پیم گوں آئی دیوان کن تو آئی گپاں چے پیم آرا سر و سوج کن، چک ہما پیم بیت و آئی دیما کن۔ چک یک آپی ءِ پیما انت، یک انچیں آپی ءِ پیما انت کہ تو آئی تہا اگاں روح افزائے شربت مان کنے، آ شیرکن بیت، و اگاں تو آئی تہا پنیر باد مان کنے، لاہڈے دئے، گڑا آ تہل بیت۔ کہ مردم ظاہر ایں کہ پنیر باد نہ وا، مردم شربت وارت، مردم شیرگ وا۔ گڑا ہر کس لوٹی کہ آئی چک شیر و شکر بہ بی، شیرگ بہ بی، گڑا آ ہما پیم پکن، ہما کردارا پکن۔ گڑا اشی بہترین طریقہ و طرز ہمش انت کہ وتی چکا مردم لہتیں ہنچیں وہد بدن، گوں آئی گپ و تران پکن، گوں آئی منندی، گوں آئی دیوان پکن، آرا وتی کرا توار پکن۔ چو مہ بی کہ آرا وہد مہ داں، آئی کرا مرو، گوں آئی گپ و ترانے مکن۔ ایوکا وہدے کہ انچو گندی تی جست کن، بچہ تو شتگ ئے وانگ جاہ؟ نہ شتگوں۔ بگرے دو سے چپی بجن و چہ لوگا درے کن۔ یا کہ ورگ ءِ وہدیں تو بچک ڈنا گوازی ایں، چمودا گرڑان کن، جنان کن، بیارے لوگا بیا ورگ بور، ترا کلام بجن، تو شومی ئے، تو منحوسی ئے، ترا اللہ چوش کنات۔ ہمے شمے بددعائی پدا اے چکے سرا بنت و اے چکے سرا اثر کناں۔ اگرچہ بظاہر تو چہ دلا نہ دئیگا ئے، بلے بددعائی وہدے کہ چہ دپا درات، بددعائی و نہ زان کہ من چون دئیگ بوتوں، آ ورو ڈائریکٹ عرشا ٹکی۔ پدا ہمشی اثر شمئے چکانی سرا باں۔ و دومی طریقہ اش انت کہ چکارا ہچ پیمیں جست پرسے نے، اگہ چک شیطانی کن، شری کن، گندگی کن، آرا ہچ کس ہچ نہ گوشی۔ گڑا اے چک پہ تو ہم ہراب بی، پہ چاگرد ءِ دور اطراف ءِ نندوکیں مردماں ہم ہراب بی۔ یکے پسا یک روچے دزی، یکے گوکا کشی، یکے گاڑیا، یکے الاکا زوریت چہ لوگا در کیت روت بہائے کن۔ چہ دوئیں طرفاں آئی سرا کنٹرول کنگ بہ بیت و آرا وتی دست ءِ تہا کنگ بہ بیت۔ وہدے کہ اے پیم کنگ بیت، گڑا چک ہم یک چکے، آ چے پیم کہ اثر زوریت، آ ہما پیم اثر شمارا پیش دار۔ اگہ شما آرا محبت ءِ وہدا محبت، شری ءِ وہدا شری، و گندگی ءِ وہدا، شری ءِ وہدا شہمات یا ہبر کم سے کم، اگہ شما اے چیزاں دے گڑا شر بی۔ بلے ہنچو کہ من شمئے دیما عرض کو کہ اے چک اگر نفرت کنگ بہ بی، آ نفرت یاد گی۔ اگر گوں آئی محبت کنگ بہ بی، محبت یاد گی۔ پمیشا گیشتر گندگ بیت کہ مات و پت ناامید بنت چہ چکاں۔ اشی بابت ءَ بہترین راہ ہمش انت کہ من شمئے دیما عرض کو۔ اگہ اشی ءَ رند ہم چک اگر یک غلطی و اشتباہی بکن، گڑا آ چکے ذمہ انت۔ پدا گڑا قیامت ءِ روچا چہ آئی جست کنگ بی۔ و چہ قیامت ءَ پیسر ہم دنیا ءِ تہا ہم آ چہ وتی چکاں اے چیزا را گندی۔ ہما پیم قرآن مجید ءِ تہا ہستیں کہ اللہ رب العزت فرمائنیت کہ وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ حکم کرتا شمئے پروردگارا کہ عبادت بکنے اللہ رب العزت ءَ، و گوں وتی مات و پتاں نیکی بکنے۔ وہدے کہ إما يبلغن عندك الكبر أحدهما، وہدے کہ چہ دوئیناں یکے وتی ٹوہیں عمر ءَ برسیت، یعنی پیر بہ بیت، یا کہ چہ آیاں یکے پیر بہ بیت، أو كلاهما، یا کہ چہ آیاں یکے، فلا تقل لهما أف، گڑا آیاں اف ہم مکنیں۔ اگاں یک چیزے شمارا بگوشاں، ہبرے بگوشاں، گڑا شمارا اینکہ ہم حق نہیں شما گوشے اف، او، ہمے لفظ۔ اے لفظ ءَ کہ تو گوشے، چہ اے لفظ ءَ مات و پت ءِ دل ءَ یک افسوزے پیدا بی کہ منی چکے او منی اے پیم گو۔ چہ درستیں کمتریں ہبر ہم ہمش انت۔ وہدے کہ چشی دور بوگ ءِ حکم انت، گڑا شما بزانت کہ ہبر دئیگ و پدا دژمان دئیگ چہ آئی برزا و پدا آئی برزا جنگ و جیڑہ، آ باز خطرناکیں معاملہ انت۔ آیانی بابت ءَ اللہ رب العزت بہتر زانت کہ قیامت ءِ روچ ءَ گوں آیاں چے کنگ بیت۔ بلے وہد کم انت، مختصراً شمئے دیما عرض کنگ ءَ اوں۔ فلا تقل لهما أف، آیانا اف ہم مکنے۔ ولا تنهرهما، و آیانی سرا غصہ ہم مکنے۔ وقل لهما قولا كريما، وہدے کہ شما گوں آیاں گپ جنے، گڑا گوں نرمی ءِ سرا گپ بجنے۔ اے چیز ہستیں۔ یعنی گوں آیاں نرمی ءِ سرا گپ بجنے، وشی ءِ سرا گپ بجنے، و وہدے کہ اگر آ ہبرے کناں، گڑا شما خاموش ببے، چپ چاپ ببے، آیانا اف ہم مکنے۔ اف کنگ ءِ ہم اجازت نیستیں شریعت ءِ تہا۔ مات و پت ءِ حق سک گران انت، سک باز انت۔ و مات و پت پہ وتی چکاں چے نہ کناں، ہرچ کارے کناں، ہرچی کہ اشانی دلگوشی کناں، ہرچی کہ کرت کناں، آیانی وسا بی، آیانی دستا بی، آ کت کناں۔ وہدے کہ شما گندے یک چکے بیمار بی، گڑا نہ پتا واب کئے شپا، نہ ماتا واب کئے۔ اچھا، پہ چکا پریشان باں۔ وہدے کہ چک گل بی، مات و پت ہم گل باں۔ پمیشا وہدے کہ یک مردمے لوٹی کہ اللہ رب العزت گوں آئی راضی بہ بی، حدیث پاک ءِ تہا ہستیں کہ گڑا آ وتی مات و پتاں راضی بکن۔ چہ کہ حدیث پاک ءِ تہا ہستیں، حضرت عبداللہ بن عمرو رضی اللہ تعالی عنہما فرمائنی کہ رضا الرب فی رضا الوالد، مات و پت ءِ راضی بوگ اللہ رب العزت ءِ راضی بوگ ءِ تہا، و مات و پت ءِ ناراضی اللہ رب العزت ءِ ناراضی۔ یعنی وہدے کہ یکے لوٹی کہ اللہ رب العزت چہ آئی راضی بہ بی، گڑا آ وتی مات و پتاں راضی بکن۔ و یکے لوٹی کہ اگاں آئی مات و پت اللہ ناراض، اگر یکے وتی مات و پتاں ناراض کن تو ہم لوٹی کہ اللہ رب العزت راضی بکن، گڑا اے مشکل۔ گڑا اے بابت ءَ دگہ ہم بازیں حدیث ہستاں، بلے ما شما ہمیشی سرا اکتفا کناں۔ دعا اللہ رب العزت ما شما را اے گپانی سرا عمل کنگ ءِ توفیق بداں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔